Alors, bonjour tout le monde. اليوم غادي ندير explication. غنبدا l'explication ديال الموديول ديال géodynamique externe. Le premier chapitre عنده علاقة بالétude de la structure. La géodynamique externe, c'est l'étude de la structure et de l'évolution des enveloppes externes superficielles de la Terre. Alors, نبداو. Le premier chapitre, chapitre 1, c'est la notion du climatologie et paléoclimatologie. نبداو بلا définition. Petite définition. La définition. La définition de la climatologie. La climatologie est la mesure du paramètre météorologique comme la température, la précipitation, la pression atmosphérique, le vent. ولكن فواحد la période du temps qui est longue. يعني ça n'a rien à voir avec la météorologie. La météorologie هي la mesure ديال les mêmes paramètres ولكن فواحد la période les courte راهي court terme. ولكن فاش كنهضروا على un long terme كنهضروا على الكليماتولوجي. Alors, les éléments du système climatique. Les éléments du système climatique كما كتشوفوا هنايا في هاد لا فيغور ولا في هاد لا فيغور. خدموا بهاد لا فيغور كاع. كاين l'atmosphère راه هو un enveloppe gazeux غادي ندوزو ليه بالديتاي ابري. كاين l'hydrosphère هما les étendues liquides comme les mers, les océans, les fleuves et ainsi de suite. الكريوسفير ما دايرينوش هنايا، زيدو عندكم فاش نكون انا فاش تفرجوا في لا فيديو شدوا ديروا لا بريز دو نوت كارني حداكم ولا فوي شي ورقه ديال بغويون وقيدوا فيها لي نوت. وصلنا الكريوسفير هو ان انفولوب غلاسيير او نيجوز، يعني عنده علاقه بالجليد والثلوج. La lithosphère هو un enveloppe corticale rocheuse الحجري. La biosphère هو l'ensemble ديال les êtres vivants بحال les animaux, les végétaux, ainsi de suite. Le système climatique هنايا le système climatique évolue dans le temps. يعني le système climatique راه ديناميك، ما تيبقاش مستقر في واحد الحاله، لا تتوقع عليه évolution de le temps selon ça dépend. هاد l'évolution ça dépend soit la dynamique interne ديال le système climatique يعني التحركيه ديالو هو، ولا les facteurs externes juste الحوايج soit les phénomènes naturels بحال les volcans ainsi de suite quelque chose de naturel, ou bien l'activité humaine, c'est l'anthropique. L'anthropique, il y a l'activité humaine. Yani l'être humain agit sur le système climatique. Deuxième, les facteurs climatiques. Les facteurs climatiques, il y a trois grands facteurs. Les facteurs cosmiques, عندها علاقة le soleil. يعني la variation de l'activité solaire كما كتعرفوا l'activité solaire varie. Les facteurs planétaires عندهم علاقة بلا sphérécité de la Terre. La Terre c'est une sphère et ses mouvements, les mouvements ديال la Terre. L'état et dynamisme de l'atmosphère كما قلنا l'atmosphère est dynamique حركي n'est pas stable. Les facteurs géographiques هو le lien entre l'atmosphère et les océans، يعني العلاقة الرابطة بين l'atmosphère، راه قلنا شنو هو l'atmosphère c'est un enveloppe gazeux راه بنا ندوزو ليه après بالديتاي، et les océans المحيطات les reliefs تضاريس la végétation عندها علاقة بلي végétaux. Les volcans, les installations humaines. ندوزو les paramètres orbitaux de la Terre. هاد لا فيغور اللي كتشوفوا هنايا كاينه لو سوليل، هذا هو لو سيستيم سولير، فيه لو سوليل وفيه لي 7 بلانيت: ميركور، فينوس، تير، مارس، جوبيتر، ساتورن، اورانوس، نبتون. كما كتعرفوا لا تير عندها واحد سميتو واحد
الموقع استراتيجي كما تنقولوا. parce que les quatre planètes rocheuses هما les quatre planètes rocheuses هو ميركوريوس فينوس لا تير و مارس هادو rocheuses يعني il s'agit du roche. Jupiter et Saturne ce sont des planètes gazeuses يعني غازو علاش حيتاش عندهم علاقه c'est un planète gazeux. L'Uranus, Neptune, c'est une planète, sont des planètes glaciaires. Alors, la localisation de la Terre, la localisation de la Terre est très importante. Pourquoi? Car il permet la vie sur la Terre, sur elle, et l'eau peut être liquide, gazeux et solide. L'eau يمكن ليه يكون في كاع الحالات الثلاثه وهادشي اللي كيخلي لا تير ويمكن لينا نعيشوا عليها جات في واحد لا لوكاليزاسيون تري امبورطونط. alors هنايا لو بلان écliptique. Le plan l'écliptique de l'écliptique هو la trajectoire de la Terre يعني l'orbite de la Terre. La trajectoire اللي كديرها la Terre autour du soleil ça s'appelle l'orbite. d'accord. alors ندوزو لهاد لي نوسيون مهمين كما قلت لكم. ديروا ورقه وستيل وحدكم وقبطوا داكشي باش تكون عندكم واحد المعلومه شامله باش يبقى داكشي منظم فاش تبغيو تراجعوه. alors les paramètres orbitaux de la Terre. كاين le solstice premièrement c'est le moment de l'année où les rayons solaires touchent la Terre avec l'angle le plus incliné. هو le moment de l'année واحد الوقيته اللي les rayons solaires الأشعة الشمسية كتقيس الأرض بواحد الزاوية حادة أكثر حدة. alors كاين solstice كاين ديال l'été وهو le jour plus long de l'année تيكون فيه النهار كتير يعني في واحد لا durée très longue. وكاين solstice d'hiver كيكون فيه le jour plus court de l'année يعني كتكون la nuit طول من لو جور. كاينين لي زيكينوكس هادي لا نوسيون الثانيه. لي زيكينوكس ولا ايكينوكس ان ايكينوكس سي لو مومون دو لاني و لا دوري دي جور اي ايغال ا سيل دو نوي هو الوقيته اللي كتكون فيها النهار قد الليل. الوغ لو سولستيس تتكون واحد لا فارياسيون اونتر لا دوري دو جور اي سيل دو لاني و ليكينوكس تتكون ما كتكونش لا فارياسيون كتكون لا دوري ايغال. هو كيكون في لو برانتون وفي لو طون. كاين لافيلي هو سي ان بوين باش نوضح لكم واحد الحاجه. لو سولستيس وليكينوكس هما مومون زمن. لافيلي والبيريفيلي هما نقط على المدار. هاد لو سولستيس لي زيكينوكس هما نقط زمنيه. لافيلي والبيريفيلي هما نقاط مكانيه كما تنقولوا عندهم علاقه بلو ليو لا لوكاليزاسيون. لافيلي هو لو بوين سور لوربيت où la terre est plus éloignée du soleil فاش لو بوين في المدار اللي كتكون فيه لا تير بلو éloignée بعيده من لو سوليل. كما كتشوفوا هنايا راه كيبان ها هو راه le plus point éloigné هو 152 millions de kilomètres. و البيريفيلي هو العكس ديال لافيلي هو لو بوين فاش كيكون sur l'orbite où la terre est plus proche قريبه بزاف من لو سوليل. وتقريبا الاكثر اقرب واحد هو 147 مليون دو كيلومتر راهو هو باين هنايا. الوغ ندوزو troisièmement بين نهضروا منين فهمنا هاد لي نوسيون بربعه. Le périphélie ou la philie, ce sont du point de l'orbite. Solstice ou l'équinoxe, ce sont des moments. Alors, d'abord, on va parler de l'excentricité. L'excentricité, c'est l'aplatissement de l'écliptique terrestre. يعني الاتساع ديال l'écliptique terrestre. لاحظوا هاد لا فيغور هو le plan de l'écliptique. هنا l'écliptique terrestre كيتسع يعني راه ماشي la trajectoire n'est pas circulaire. D'accord, la trajectoire de la Terre. Il y a un aplatissement.
La valeur orbite circulaire à 0,07. La valeur actuelle, la valeur اللي كاينه maintenant, هي 0,017. alors شوف لكم البوليكوب الاخر باش نكون نشرح او ميم طون ما نغفرش لكم شي حاجه. الناس راه كنشرح دابا من هذا البوليكوب، من هذا البي دي اف، و ميم طون من البوليكوبيه اللي عندي. قلنا هضرنا على ليكسونتريسيتي. ليكسونتريسيتي مينيمال هي 0. راه عادي تمشيو لا باج 5 في البوليكوبيه ديال الجيوديناميك اكسترن. كاينه عندنا l'excentricité كنشرح لا فيغور وقيلا 1 3 excentricité de l'écliptique de la Terre. كاينه عندنا قال لك l'excentricité minimale هي 0 و l'excentricité actuelle هي 0,017. وراهي لو سوليل كتبان او ميلي. الوغ نكملو. قال لك بلاتي نشوف لكم. Le cycle de 100 000 ans et de 400 000 ans influence sur l'écart saisonnier. L'influence sur l'écart saisonnier. شنو هو l'écart saisonnier؟ يعني les saisons كيكون عندهم واحد la variation au niveau ديال la période ولا la durée de chaque saison. مثلا مره كيجي الصيف طويل، مره كيجي الخريف طويل، فهمتوا؟ كتكون واحد la variation. يعني هاد l'excentricité il influe sur l'écart saisonnier. هادشي راه خصكم تاخدو معايا او ميم طون ورقه وديروا لا بريز دو نوت باش تبقاو غاديين دقه دقه. ندوزو l'obliquité. L'obliquité est l'inclinisation de l'axe de rotation. L'inclinisation ميلان ديال l'axe de rotation par rapport à la perpendiculaire au plan écliptique. Le plan écliptique كاينه واحد لا بيربونديكولير ليه، ها هي كما كتشوفوا في هاد لا فيغور. ها هي لا بيربونديكولير، هنايا دايرينها بخط متقطع، وعاد دايرين لانكلينيزاسيون راه هي لوبليكيتي. شتيها l'obliquité varie de 22 degrés à 25 degrés. La valeur actuelle est à 23 degrés 26. Alors هي واحد l'angle. Ça fait l'obliquité هي واحد الزاوية بين البيربونديكولار البيربونديكولار au plan écliptique ou سميتو ou l'axe de rotation. Si l'obliquité est égale à 0, là quand l'obliquité est égale à 0 واش كيكونوا عندنا لي سيزون؟ لا ما عادش يكونوا عندنا لي سيزون. علاش؟ تخيلوا معايا الارض كدور، ياك كدور، وهذاك البيربونديكولير دو بلان اكليبتيك هو المدار علاش كدور الارض. ما عادش يمكن كاع يكون عندنا لي سيزون. Si l'obliquité augmente, parce que l'obliquité augmente, l'été et l'hiver dans les régions tempérées sont plus contrastés. قال لك فاش كتكون لوبليكيتي كترتفع، يعني الزاويه كترتفع، الصيف والشتاء دون لي ريجيون طومبيري. لي ريجيون طومبيري، لي ريجيون طومبيري خصني نعطيكم واحد لا ديفينيسيون ديال لي ريجيون طومبيري. بلاتي لي ريجيون طومبيري باش كتكون فيهم لا طومبيراتور واقيلا كتكون فيهم augmentation de la température. ودابا نعاود نرجع لكم لهاد لي ريجيون طومبيري sont plus contrastées. Alors ندوزو 3 précession de l'axe de rotation. دابا وصلنا la précession de l'axe de rotation. اشنا هي la précession de l'axe de rotation؟ هو le mouvement conique que décrit l'axe de rotation autour de la perpendiculaire au plan écliptique. دابا داك الدوران، داك لو موفمون كونيك هو مخروطي. سي كوم اون توبي، عرفتي الطرومبيه
داك المدار اللي كديرو الطرومبيه وهي كدور، هو مبينينو هنايا. داك المدار بحال هذاك، بحال هو لا بريسيسيون دو لاكس دو روتاسيون. هو واحد المدار كديرو مخروطي، كيجيبوا لاكس دو روتاسيون autour de la perpendiculaire au plan écliptique. La variation de l'orientation dans l'espace de l'axe d'épaule de la Terre. Le cycle de 25 800 années. يعني هاد لو سيكل كيكون كل 25 800 ans. Alors هنايا دايرين لا بريسيسيون دو لاكس دو روتاسيون، داويين على vers l'étoile polaire. هادشي عنده علاقه بالنجوم، كنشتوهم داك النهار. كاينه واحد ليطوال بولير لقيتهم داك النهار هادو. المهم ماشي سولوكم عليه. Mouvement de l'écliptique autour du soleil, précession de l'axe de rotation de la Terre, précession des équinoxes. La précession des équinoxes هو le changement. l'équinoxe راه دابا باين شنو هو le moment de l'année فاش كتكون les jours égal à la nuit. La durée du jour est égale à celle de la nuit. Le changement de la position des équinoxes et des solstices sur l'écliptique terrestre avec le temps. La position des équinoxes ou les solstices كيتغيروا. Il y a 11 000 ans ماشي هما بحال l'actuel. كاين واحد le changement de la distance Terre-Soleil pour une saison donnée. انتم لاحظوا نشوفوا la différence entre les deux figures. هنا كاين عندنا لوطون وهنا كاين ليتي. لاحظوا هنايا بلاتي point sur l'orbite. لا فيلي هنايا كاينه في ليفر. لاحظتوا لا فيلي هي لو بلو الواني كاينه في ليفر، و البيريفيلي كاينه في ليتي. هادشي في لا فيغور الفوقانيه. دابا في لاكتويل تقلبوا، لا فيلي ولات في ليتي والبيريفيلي ولات في ليفر ياك. Alors, les relations entre les variations des paramètres orbitaux, cycles astronomiques et variations climatiques. Premièrement, la constante solaire. Alors, d'abord, أول حاجة بنهضروا عليها هي l'énergie solaire. وأول حاجة بنبداو بها هي la constante solaire. ما تنساوش راه حتى البوليكوبيه ديال جيوديناميك اكسترن خاصكم توظفوه وانتم كتقراو هادشي. يعني تبعوه في البي دي اف وحطوا حداكم بوليكوبيه باش نبقاو غاديين دقه دقه. الوغ لينيرجي سولير اول حاجه نبداو فيها هي لا كونستانت سولير. شنو هي لا كونستانت سولير؟ لا كونستانت سولير هي 1368 watts par mètre carré. Flux solaire reçu sur une surface de 1 mètre carré située à 1 بلاتي شنو هي هادي؟ هادشي كنت عارفها. شنو هي هاد لابريفياسيون؟ نسيت لي شنو هي هاد لابريفياسيون. المهم ما عليناش. لا كونستانت سولير دابا هي 1368. هادي عقلوا عليها. La Terre reçoit, باش نكونوا متفاهمين، la Terre reçoit 1 sur 4 de la constante solaire. يعني هذه هي la constante solaire كاملها، ولكن la Terre vu sa forme sphérique، حيت la forme ديال la Terre sphérique c'est une sphère، reçoit au sommet de l'atmosphère، ماشي la Terre à la surface، هي في l'atmosphère كتستقبل 1/4 من لا كونستانت سولير. هادشي في l'atmosphère، يعني كتستقبل 342 وات بار كيلومتر بار متر كاري. الوغ هادشي دابا اللي كتستقبلو لا تير هي
au niveau de l'atmosphère. باقي ما وصلناش la surface. لاحظوا هذه la figure. Le bilan d'abord radiatif solaire. Le bilan radiatif solaire, نشرحه لكم. هو la différence entre l'énergie gagnée par la Terre et la chaleur renvoyée. يعني هو الفرق بين l'énergie الطاقة اللي ربحها la Terre ou la chaleur ou الحرارة ماشي la température. كاين فرق بين la température ou la chaleur. ou la chaleur renvoyée. température هي درجة الحرارة. La chaleur renvoyée. هذا هو le bilan radiatif. Alors, قال لك هنا le bilan global est nul. كاينه واحد l'équilibre dans les échanges. يعني énergétique entre le système terre-atmosphère et son extérieur. Le bilan global راه nul حيتاش كاينه واحد l'équilibre. غادي نقراو داك l'équilibre كي تيطرا. Au niveau ديال بين la terre ou l'atmosphère ou l'extérieur. وكاين bilan positif هو la terre se réchauffe فاش الارض كتسخن période interglaciaire بين les périodes glaciaires. وكاين le bilan négatif هو la terre se refroidit فاش كتبرد la terre هما les périodes glaciaires. Alors d'abord ندوزو les latitudes et les énergies solaires. Latitude et énergie solaire. La quantité de l'énergie solaire reçue بلاتي نجبد البوليكو باش نكمل معكم الشرح باش ما تخربقوش. L'énergie solaire reçue sur un point de la Terre, reçue sur un point de la Terre change en fonction de l'espace du temps. يعني اش قايلين هنايا la latitude l'énergie solaire reçue l'énergie solaire reçue sur un point de la Terre change en fonction de l'espace et du temps. الطاقة الحرارية اللي كتستقبلها نقطة من الأرض كتغير en fonction بعامل l'espace الفضاء et du temps والزمن à cause du mouvement de la Terre autour de son axe. صافي la Terre la latitude عندها علاقة le mouvement de la Terre autour de son axe. précession l'obliquité. عنداش la précession l'obliquité عندهم علاقة le mouvement de la Terre autour de son axe. et autour du soleil هنا كنهضروا على l'excentricité. L'excentricité راه باينه يعني خاصكم تفرقوا بين les termes. Les termes qui ont une relation avec le mouvement de la Terre autour de son axe هما la précession et l'obliquité. ou le terme qui a une relation avec le mouvement de la Terre autour du soleil c'est l'excentricité. Alors قال لك هنا le mouvement de la Terre variation des paramètres orbitaux. Les paramètres orbitaux عرفناهم. La quantité de l'énergie solaire reçue sur un point du globe terrestre varie en fonction de la latitude. Qu'il y a une inégalité de durée de jour nuit augmente avec la latitude. Le rayonnement solaire sur l'unité de surface diminue avec la latitude de l'équateur vers les pôles. Le rayonnement solaire sur l'unité de surface كينقص وحنا غاديين من l'équateur vers les pôles. هادشي علاش لي بول هما مناطق بارده القطبين المناطق بارده والإكواتور منطقه كما تنقولوا سخونه. الوغ نكملوا في هذه بسالوا لا باج 8 باش نشرح لكم داكشي اون ديتاي في لا باج 8 من البوليكوبيي. الوغ هنايا هنهضروا على l'équateur. À l'équateur, les durées du jour et nuit sont égaux toute l'année et elles sont différentes sauf aux équinoxes. يعني في l'équateur المدة الزمنية ديال le jour et la nuit قد durant toute l'année.
ولكن كيكونوا مختلفين في لي زيكينوكس في لي زون تروبيكال. لي زون تروبيكال هما اللي كتكون فيهم la variation entre la durée des jours, peu de variation. هنا كتكون واحد الاختلاف قليل entre la durée du jour et celle de la nuit. D'accord? تيكون واحد l'écart, واحد la différence, واحد l'écart. Les pôles هنا كنهضروا على la nuit ou le jour polaire. يعني النهار فيه 6 شهور 6 mois والليل فيه 6 شهور. داكوغ؟ هادشي باش تعرفوا لا لاتيتود اشنو العلاقه ديالها بسميتو شنو هي الانفلونس ديال لا لاتيتود au niveau de la surface de la terre, sur la surface de la terre. Alors deux eaux. La latitude et l'énergie solaire. Le rayonnement solaire sur l'unité de surface diminue avec la latitude de l'équateur vers les pôles. راه كما كتشوفوا تما. La répartition de l'énergie solaire sur la surface du globe terrestre. هذيك واحد لا فيغور اللي ملونين فيها عاطين سميتو دايرين مستخدمين لي كولور باش يبينوا لا ديفيرونس entre l'énergie solaire من un point à un autre. راه كما كتشوفوا l'équateur فيها énergie solaire très élevé par rapport très élevé par rapport au pôle. راه les pôles فيهم شويه ديال l'énergie solaire. D'accord? Ou l'équateur fait بزاف ديال l'énergie solaire. Alors ندوزو هنايا غادي نكملو هادشي. دابا ندوزو لو rayon solaire. Le rayon solaire. هاد لو rayon solaire بعدا ما تدوزوش هاد لا ستركتور فيرتيكال دو لاتموسفير. كملوا معايا في البوليكوبي. لو رايون سولير دابا نهضروا عليه ان بو. شنو هو لو رايون سولير؟ لو رايون سولير هو لينيرجي reçue par notre planète وهي mal répartie. L'énergie reçue par notre planète est mal répartie. علاش mal répartie؟ par il y a une variation كما كتشوفوا هنايا. كاينه واحد لا فارياسيون، كاينه لا coloration ولا لا pigmentation rouge au niveau de l'équateur وكاين ça indique l'énergie solaire élevée وكاينه واحد لا coloration violet bleu au niveau des pôles اللي كتانديكي لينا بلي كاينه واحد l'énergie solaire très inférieure par rapport à celle de l'équateur. و نهضروا على هادشي اللي كيخلي لينا l'énergie mal répartie sur le globe. ولكن كاينه ماكسيمال à l'équateur et diminue quand se déplace vers les pôles. ما حدنا تا غاديين لي بول وما حد l'énergie solaire كتنقص، ما حدنا جايين l'équateur ما حد l'énergie solaire كتزاد. alors pas d'équilibre thermodynamique. هنا بين لينا هاد لا فيغور بينات لنا بلي l'équilibre thermodynamique ما كاينش، ولكن عادي تعوض هاد ليكيليبر تيرموديناميك عادي نحصلوا عليه. دابا نشوفوا كيفاش. الوغ دابا ندوزو لاتموسفير. دابا ندوزو ليه l'atmosphère. L'atmosphère, comme une définition, c'est une couche très fine par rapport à la Terre, par rapport à la taille de la Terre. هي واحد لا كوش رقيقة بزاف par rapport la taille ديال la Terre كاملة. Elle est stratifiée. Elle est stratifiée car c'est un ensemble de strates. غادي نتعرفوا عليهم en détail. Car il y a des contrastes de température. كاينه واحد la différence de température. Alors كما كتشوفوا هنا la structure verticale de l'atmosphère. L'atmosphère عنده واحد la structure verticale. Ce sont des strates l'une sur l'autre.
La structure verticale de l'atmosphère. نبداو بالتروبوسفير. Le troposphère هي واحد la strate instable. C'est une strate instable. Le gradient de 6,5 degrés Celsius par kilomètre. Elle est turbulente. Fait à 3 sur 4 de l'air atmosphérique. كتكون لنا 3/4 ديال l'air atmosphérique كاينين كلها في التروبوسفير. 8 كيلومتر au pôle. في لي بول كتكون هاد التروبوسفير كتوصل حتى ل 8 كيلومتر وفي ليكواتور كتوصل حتى ل 17 كيلومتر. وهي فين تيوقعوا لي فينومين ميتيورولوجيك. كاع لي فينومين ميتيورولوجيك تيوقعوا في التروبوسفير. داكوغ. الوغ يعني عندها واحد العلاقه وطيده بحكم انها فيها 3/4 ديال ليغ ديال الهواء اتموسفيريك وبحكم ان كاع لي فينومين ميتيورولوجيك كيوقعوا فيها عندها علاقه وطيده بلا في سور لا تير. C'est une couche كما قلنا instable animée par des courants vent فيها le vent. Alors كما كتشوفوا ندوزو لا كوش لا ستركتور سميتها لا سترات الثانيه هي ستراتوسفير. لا ستراتوسفير باش نميزها لا ستراتوسفير par l'élévation de la température في la stratosphère est très élevée. L'existence de la couche d'ozone ركزوا مزيان هنايا. لا كوش دوزون كما كنعرفوا عندها واحد الدور اساسي بالنسبه لنا حنا ككائنات حيه حيتاش هي اللي كتحجب علينا لي رادياسيون الترافيولي اللي كيديروا دي تروبل وبزاف ديال الحوايج. الوغ لي كوش دوزون هي كاينه في لا كوش du stratosphère. D'accord? C'est une couche dans une couche ou là dans une strate. Alors, le siège du courant puissant jet streams هذا واحد اسميتو jet streams هو واحد لو siège ديال لي courants courant de haute altitude يعني عندهم اسميتو شنو هي l'altitude en arabe المهم عندهم haute altitude. Alors هنا هو لو جيت ستريم سي كورون دو هوت التيتود. لاحظوهم كيفاش دايرين كيدوروا لينا بسميتو بلا تير كاينين فاش في ستراتوسفير. ما تنساوش ستراتوسفير فيها élévation de la température couche d'ozone و جيت ستريم. alors ندوزو ميزوسفير دابا. الميزوسفير هي لا كوش ولا لا سترات الثالثه فيها اونتر 50 كيلومتر و 90 كيلومتر d'altitude يعني 50 كيلومتر الفوق ما بين 50 كيلومتر حتى ل 80 كيلومتر كاينه الميزوسفير. غادي نلقاو الميزوسفير. chute de température. les températures هنا كما كتعرفوا قلنا في اللي قبل منا ستراتوسفير فيها élévation هنا كاينه واحد لا شوت وكنوصلوا للميزوبوز. ميزوبوز فيها 90 درجه سيليسيوس. الوغ وصلنا لسميتها للرابعه الكوش الرابعه اللي هي الترموسفير. عاوتاني لا température بتعاود طلع حتى توصل 1000 1000 و 2000 دغري سيليسيوس وهي كاينه في 250 كيلومتر. الوغ هنا فين كيوقعوا لي مانيفيك اورور بوريال. ما عرفتهمش شنو هما بالعربيه ولكن هما هي لا فيغور ديالهم شتيهم هاد الشكل اللي كيبان بحال هكا كيكونوا بعض المرات في لي ديسان انيمي ولا في لي فيلم وبزاف ديال الحوايج ديال لي سيونس فيكسيون. Alors, نكملو. Du fait de l'ionisation de certains atomes provoqués par le rayonnement solaire. هاد الترموسفير بحكم انها هي اللي قريبه بزاف من لو سوليل كتوقع ليونيزاسيون ديال certains atomes.
certains atomes توقع لهم l'ionisation provoquée par le rayonnement solaire. alors نكملو ندوزو لهادشي عقلو مزيان على كل كوش اشنا هما الظواهر اللي كيوقعوا فيها. ندوزو les impuretés انا در بلاتي نشوفوا هاد لا فيغور كومبوزيسيون دو لاتموسفير. لا هادشي خليو ما غاديش ندوز ليه دابا. بلاتي نشوف باش نعطيكم شي حاجه مقاده ما نبقاش تنخربق. نهضروا على لا كومبوزيسيون كما كتعرفوا كاين ليغ سيك. اشنو في ليغ سيك؟ فيه لازوت كيشكل 78.09% والاكسجين ياك، وعاد كاين عندنا اللي ما باقي فيه مجموعه ديال لي غاز. هاد لو تابلو هو لا كومبوزيسيون هو لو تابلو راه باين شحال كاين. لا فابور دو عندها البورسونتاج فاريابل ياك، pourcentage ديال la vapeur d'eau est variable. 3 états: gaz, solide, liquide, changement d'état, transfert d'énergie. alors la vapeur d'eau. ou كاينين les impuretés les aérosols هي l'activité هما les causes naturelles ولا l'activité humaine. ملوثات les impuretés المهم دوك اللي تيلوثوا سواء تيكونوا لي كوز ناتوريل غنوريهم لكم ولا l'activité humaine يعني l'être humain agit négativement sur la nature ولا sur l'atmosphère en général. وكاينين لي غاز بوليون نتعرفوا عليهم بالديتاي. المهم alors les compositions de l'atmosphère هنا les impuretés, les pollutions atmosphériques, les aérosols ou les particules en suspension يعني اللي دايبين. particules solides ou liquides non déposées sur le sol par gravitation. environ 3 milliards de tonnes émis chaque année. 3 ديال المليار ديال طن اللي 3 المليار طن كل année ديال les impuretés. imaginez soit les sorties كونوا naturelles, le cendre volcanique, la poussière désertique, pollen, source humaine بحال la fumée, les fumées d'industrie, les gaz d'échappement. شوفوا les cendres volcaniques هما هادو. le volcan explosif كتكون حدا كيدير واحد لا نياج دو cendre كنا قريناها في الكاتريام واقيلا. ها هي ليماج ديالها نياج دو بوسيير. شفتوهم؟ شوفوا لا بوسيير غبره. شوفوا لي تومبيت دو سابل كي دايرين. هذا لو شاربون فوسيل. هنايا كنهضروا على لاكتيفيتي اندستريال. le rejet par les véhicules هو agit négativement sur l'atmosphère. alors les impuretés, les gaz polluants فيهم les gaz polluants غادي نعرفوهم بالديتاي. les gaz polluants كاينين ناخذوا المهمين كاع هما اللي غادي نهضروا عليهم بحال les anhydrides sulfureux SO2, les oxydations de soufre contenues dans les combustibles fossiles. هنا تنهضروا على les fossiles يعني هادشي agit négativement. ce sont des gaz polluants. monoxyde de carbone كما كتعرفوا راه c'est un gaz toxique. CO. la combustion incomplète et rapide de combustible et carburant. مثلا راه كنا قريناها في الصغر البوتان فاش كتكون عنده combustion incomplète كيكونوا les produits من بين les produits المونوكسيد دو كربون c'est un gaz toxique. ندوزو لوزون كاينين جوج الانواع في لوزون. كاين الستراتوسفيريك اللي هو هذا لو بون مزيان هذا هو بروتيج دي زولترافيولي هو اللي كاين في طبقات الاوزون. وكاين اللي ضار هو تروبوسفيريك عنده علاقه بالتروبوسفير يعني car il est toxique à la respiration et contribue au réchauffement de la terre. effet de serre.
هذا عنده علاقة سميتو الاحتباس الحراري. réchauffement de la terre l'effet de serre. هاد لا فيغور كما كتشوفوا هنايا mont de Everest, ozone industriel noctif, limite d'altitude la plupart des nages, troposphère. هادي كتبين لكم غير لي كوش، دوك لي كوش اللي هضرنا عليهم في سميتو لاتموسفير، هنا كتعاود دوي لكم عليهم. لاحظوا هنايا في التروبوسفير كاينه لي فينومين ميتيورولوجيك بلاتي ديزولي لي فينومين ميتيورولوجيك كما قلنا. ستراتوسفير راهي فين كيكونوا الطائرات، الرحلات الجويه وداكشي. الميزوسفير فين تيوقع داك سميتو. الوغ نكملوا لي غاز بوليون. لي فريون عاطين اكزومبل بالكلوروفلورو كاربور. هو سي ان كومبوزي اورغانيك سانتيتيزي، يعني هذا سي سانتيتيزي ماشي عنده علاقه بلا ناتور. industriellement يعني في الاندستري. fluide dans les appareils réfrigérants de climatisation. هذا واحد لو فلويد كيكون في لي زاباراي ريفريجيرون مبردات ديال الكليماتيزاسيون. gaz propulseur dans les bombes aérosols ou un nettoyant industriel. Ils sont en partie responsables de la destruction de la couche d'ozone. هاد les frayons عندهم علاقة، عندهم رابطة بتدمير لا كوش دوزون اتموسفيريك اللي كتحمينا من لي غايون الترافيولي. الوغ نكملوا هنا كما كتشوفوا هادشي كلشي كيطلع للستراتوسفير. زونغريس، سماد، ريفريجيون، لي زايروسول، اكستنكتور. الوغ كما كتشوفوا هنايا لاتموسفير بريميتيف. شوفوا واش كان فيه في الهاديين، عقلتوا على الهاديين. شوفوا واش كان فيه 80% ديال H2O، 12% ديال CO2. وشوفوا بارابور اشنو وقعت واحد لا شوت او نيفو du taux d'H2O, du taux d'eau atmosphérique. شتو راه وقعت فيه واحد لا شوت كان 80% حتى ولا قليل بزاف. و élevation في لو طو ديال لوكسيجين، ديوكسيجين اتموسفيريك. راهي باين تما كانت سميتو كانت تما كاع ما كان O2 في العاديين. راه عرفنا علاش ما كانش او ديبار. شنو اللي ركبوا لينا؟ جاو عندنا لي سيانو بكتيري هما اللي داروا او ديبار. وعاد كاينه واحد لا شوت او نيفو ديال سي او 2. حنا بينا نكتشفوا علاش كاينه واحد الاختلاف بين لاتموسفير بريميتيف اللي كانت في الهاديين والاتموسفير اكطويل. شنو اللي خلى ديك لا شوت au niveau ديال لو طو d'H2O لو طو ديال CO2؟ شنو اللي خلى ليلفاسيون في لو طو ديال O2؟ الوغ نشوفوا هنايا عاطين لي كوز. لي سيانوباكتيري ستروماليت هما اللي داروا لينا الستروماتوليت تاعنا، هما اللي داروا لينا ليلفاسيون ديال O2. و لا فوتوسانتيز يعني هادو الاسباب اللي خلاو O2 توقع فيه élevation. طو ديال O2 توقع ليه élevation. و le gisement de fer rubané, oxydation du Fe2+ en Fe3+. oxydation هي la perte des électrons. كنسميو oxydation يعني les électrons تيمشيو. H2O شنو اللي خلى la chute؟ le refroidissement ou la condensation ديال H2O. قعدت لي condensation. CO2 شنو اللي خلاه؟ هو le piégeage. الوغ شوفوا لو ستروماتوليت شتوهم كي دايرين. هادو هما لي ستروماتوليت اللي كانوا وراء الاليفاسيون ديال O2. الشكل ديالهم كي داير هما هادو. الوغ
كما كتشوفوا هنايا راه كاينه اشنو قلنا قبيله، قلنا بلي لينيرجي ايمال ريبارتي، كاينين دي زون. اما داير لكم عاوتاني داك الغابيل، لاحظوا هنايا راه هما لي زون في ليكواتور كاينه لينيرجي سولير تري élevée بارابور او بول. وهادشي اللي بيخلي لنا واحد لا ريديستريبيسيون دو لينيرجي اونتر ليكواتور اي لي بول. لينيرجي خاصها تعاود تفرق اونتر ليكواتور اي لي بول باش يوقع علينا، باش نوصلوا لواحد لو ستاد ديال ليكيليبر. الوغ ندوزو la redistribution de l'énergie. Alors d'abord غادي نهضروا على le mouvement de masse d'air. اول حاجه لو موفمون دو ماس دير، نبداوش نهضروا على كل حاجه بوحدها باش نرتبوا داكشي. الوغ لي ماس دير كاين عندهم موفمون فيرتيكال ولا لي موفمون فيرتيكال ascendant ou subsondant. الوغ descendant وما subsondant. فاش كان عندنا كما كتشوفوا هنايا هو لوكزامبل دان افيون بلانور كي فول سون موتور غراس او كورون اسوندون اي سوبسيوندون. هاد لافيون هاد الطائره ما كتحلقش بان موتور، ما كيخصهاش ان موتور، كتوجه هي بلي كورون، هي بالطيارات لي زاسوندون ولي ديسوندون. داكوغ لاحظوا هنايا هاد سميتو اي غراس هنا كما كتشوفوا النسر ما كيحركش جناحو، قال لك دا وازو بلانور كي فول سون باتمون دي زي، يعني ما كيحركش الجناحين ديالو. علاش اشنو كيدير؟ كيبان لك انت محلق ولكن هو راه هي كيتابع لي كورون هما اللي كيوجهوه، هما اللي كيخليوه سميتو يعني كيرفعوه هي لي كورون. الوغ شوفوا هاد لا فيغور مزيان، لاحظوا فاش كتكون لا تمبيراتور élevée بدا لا ديفيرونس ديال لا تمبيراتور هي العامل الرئيسي في الموفمون فيرتيكال. لو موفمون فيرتيكال العامل الرئيسي ديالهم هو لا تمبيراتور. داكوغ الوغ فاش كتكون لا تمبيراتور élevée وقيلا هذيك لا ماس فوليميك قلت انا فاش كتكون ديميني ولا دونسيتي حتى هي كتكون هابطه، كتكون لاسوندونس دير شو اي هوميد. لاسوندونس ديال لير شو اي هوميد، عقلوا مزيان. لير شو اي بلو ليجي، بدا واحد المعلومه، الهواء الساخن راه بلو ليجي خفيف بارابور لهداك الهواء البارد، و il monte كيطلع vers l'équateur. D'accord. Ou l'air froid est plus dense, أكثر تكتف وكيهبط vers les pôles. La température كتكون في au niveau des pôles كتكون هادشي اللي تيخليها تكون très bas. La masse volumique très élevée ou la densité. Alors هنايا كنهضروا la différence entre l'ascendance et la subsondance هي la température. D'accord. L'ascendance كيكون سميتو l'air chaud le plus léger monte vers l'équateur ou la descendance كيكون l'air froid le plus dense descend vers les pôles. D'accord. Alors ندوزو هنا دابا غادي نهضروا على لو موفمون د ماس دير اوريزونتال في هاد لا فيغور الثانيه. اوريزونتال يعني هنا بينا نهضروا على لو فون، عقلوا مزيان. شنو هي الرياح؟ هي حركه افقيه ماشي عموديه، سي ان موفمون اوريزونتال دير، حركه افقيه ديال الهواء، هذه هي الرياح. كاين هنا العامل الرئيسي هو لا بريسيون. داكوغ هنا لا بريسيون، وعندنا
الرياح الطريقه ديال العمل ديالها هي لير كيمشي كيديبلاصا من لي زون دو هوت بريسيون، يعني كتكون فيهم لا بريسيون تري هوت اللي كيتسماو لي زونتي سيكلون vers les zones de basse pression اللي هما la dépression. alors la haute pression هي la anticyclone و la basse pression هي la dépression. d'accord. دابا باين هادشي les mouvements de masse d'air قلنا حنايا بلي لينيرجي ديالنا في لا تير اي مال ريبارتي، الوغ خاص توقع لنا واحد لا ريديستريبيسيون. الوغ بينا نبداو بالهواء لي موفمون سميتو الموفمون فيرتيكو، الموفمون فيرتيكال والموفمون اوريزونتال، كل واحد منين كيمشي. يعني درنا الدراسه ديال الهواء. دابا غادي ندوزو لي ماس اتموسفيريك. لا لا سيركولاسيون دو ماس اتموسفيريك قال لك بلاتي انا نعطيكم واحد اللقطه، سيروا معايا البوليكوبيي لا باج، بلاتي نشوف لكم لا باج باش تكونوا غادي متبعين. La page 13, la circulation des masses atmosphériques est découpée en 3 cellules de convection par hémisphère représente dans les schémas ci-dessus. Alors, la circulation des masses atmosphériques est découpée en 3 cellules, 3 les cellules initiales. Alors, je n'ai les cellules. Les cellules, هما la cellule polaire, la cellule de Ferrel ou la cellule de Hadley. هادو هما les 3 cellules. و كاينه les 3 types de vent، كاين l'est, l'ouest ou l'alizé. alors ركزوا معايا مزيان، عرفتوا دابا هاد لي سيلول حفظوه باش ما تخربقوش فيهم. alors هادي هي لا فيغور، شتوا راه هو داك جيت ستريم، هما لي كورون دو التيتود اللي عندهم هو التيتود. راهي تروبوبوز راهي واحد درجه ديال الحراره. الوغ راه هما لي سيلول تما. هنا لاحظوا مزيان هاد لا فيغور اللي عطينكم هنايا، واحد لي نياج دو تيب cumulonimbus. هاد لي واحد لا نياج اللي كتحول لا كرياسيون دان سيكلون. لو سيكلون نبين لكم هنايا بزاف، يعني نياج كتعطينا من بعد سيكلون. لاحظوا les différentes parties du cyclone: les jantes, l'anneau central, le mur de l'œil du cyclone, les bandes spirales. شرا هواء، يعني كيكون هواء بحال هكا، من بعد كيتحول كتكون واحد لا نياج cumulonimbus كتعطينا ابري لو سيكلون. alors ندوزو la force de cryolyse. La force de cryolyse due à la rotation de la Terre autour d'elle-même dévie les vents. يعني la rotation autour d'elle-même دورة الأرض حول نفسها تعطينا واحد لا فورس سميتها لا فورس دو كريوليس. هاد لا فورس دو كريوليس كديفي لينا لي فون قلنا هما لي ماس دير اوريزونتال ماشي فيرتيكال. l'alizé et les vents d'ouest vers la droite dans l'hémisphère nord. في l'hémisphère nord l'alizé ou le vent d'ouest كيمشيو vers la droite. ou في l'hémisphère sud l'alizé ou le vent d'ouest كيمشيو vers la gauche. d'accord. alors
l'hémisphère nord la trajectoire قلنا تتكون vers la droite. L'hémisphère sud كتكون la trajectoire vers la gauche. Conclusion, l'atmosphère permet le transfert d'énergie. يعني اشنو كنستنتجو من هنايا l'atmosphère permet لنا le transfert d'énergie. Le transport de l'eau sous forme de vapeur. خاصنا نهضروا على لو. بلاتي نهضروا على لو. سيروا معايا لا باج 12. دابا هضرنا على الهواء، دابا غادي نهضروا على الماء في l'atmosphère. سيروا ليا لا باج 12 du polycopier باش تبقاو غاديين نقراو هذاك لو تكست باش نفهموه. Il est bien connu que l'eau suit un cycle de vie en passant par ses différentes phases état gazeux liquide solide. كليك معروف باللي لو يتبع الدوره ديال الحياه ديالو وهو كيمر من كاع سميتو الحالات، من الحاله الغازيه السائله والصلبه. La transformation de l'eau d'un état à un autre est accompagnée d'un échange d'énergie. التحول ديال الماء من واحد ليطا من حاله لحاله اخرى مصاحب بسميتو بتبادل الطاقه بين الهواء بين l'air والماء. dans l'atmosphère في l'atmosphère d'accord يعني في l'atmosphère تحول من حاله لحاله ديال الماء تيعطينا واحد سميتو التبادل ديال الطاقه بين الهواء والماء في l'atmosphère حيناش قلنا بلي l'atmosphère فيها لا فابور دو ما تنساوش. On cite par exemple le processus d'évaporation permet à l'air de perdre sa chaleur. قال لك le processus ديال التبخر l'évaporisation كيبيرمي لينا كيسمح لينا باش الهواء سميتو يبردر sa chaleur يتخلص من الحرارة ديالو reçue par le rayonnement. Ce processus fait que les zones tropicales seraient moins chaudes. Les zones tropicales تيكونوا moins chaudes que s'il n'y a pas de mer. صافي باينه هاد اللقطه. Alors ندوزو le processus de condensation. Le processus ديال condensation permet à l'air de gagner sa chaleur. فاش كيتكاتف الماء كيغاني la chaleur ديالو. Ce processus fait que les zones de haute altitude, les zones اللي فيهم haute altitude, seraient moins froides que si la vapeur d'eau ne les arrive pas. بيكونوا أقل برودة من اللي لا كانت la vapeur بخار الماء ما جاش ليهم. D'accord? Grâce à la circulation atmosphérique générale. Par analogie, les autres processus d'évolution de l'eau dans l'atmosphère permettant des échanges énergétiques entre l'eau et l'atmosphère, fusion, solidification, sublimation. La vapeur d'eau transporte l'énergie calorifique et absorbe le rayonnement solaire et le rayonnement terrestre. وبهذا بدنا نخرجوا بواحد لا كونكلوزيون اللي هي بلي l'atmosphère permet لنا la transfert d'énergie تيمكن لينا سميتو le transfert ديال l'énergie ou le transport de l'eau sous forme de vapeur d'eau. D'accord? يلا ندوزو دابا نسالينا من l'atmosphère ندوزو l'océan. هاد لا كونكلوزيون هي اللي كنت غنشرح انايا شتوها. Transfert de 70% d'énergie, transport de longue quantité principalement sous forme de vapeur d'eau. Les courants de surface. Dessous d'abord l'océan. Allez, 3, 4, océan. Alors, l'océan. بنهضروا على le mouvement de masse océanique. Alors, d'abord بنهضروا على le mouvement ديال les masses océaniques. La circulation océanique courant marin qui connaît soit à la surface ou la profondeur. Alors, les circulations les masses océaniques qui connaît soit à la surface de l'eau ou là en profondeur. Ça fait في الأعماق. Alors نبداو
les courants de surface. À la surface. Le déplacement à la surface est horizontal. D'accord? C'est horizontal. Influence par la force de Coriolis. La force de Coriolis due au mouvement de la Terre autour d'elle-même. Alors, les courants de surface ont un déplacement horizontal des masses océaniques ou qui sont influés par la force de Coriolis. Ou à l'hémisphère nord, تيكونوا les courants du Gulf Stream. هادو واحد لي كورون اللي معروفين لي كورون دو Gulf Stream. فينا ما نديرهمش لكم في هاد لا فيغور ما يمكنش خصهم يكونوا دايرينهم لكم في شي فيغور هاد لي كورون دو Gulf Stream. alors دابا نقلب لكم على لي كورون دو Gulf Stream دوك نوصلوهم. tempérer le climat. شنو هي tempérer le climat؟ يعني كيتحكموا في la température ديال le climat. l'écart de climat ne sera pas important. يعني هاد سميتو la circulation ولا le déplacement horizontal ديال les courants de surface agit ou la influe sur le climat باش l'écart الاختلاف ولا سميتو ما يكونش لا ديفيرونس ما تكونش امبورطونت. alors ندوزو دابا لي كورون بلاش نشوفو هاد لا فيغور لي بارامتر لا température la salinité la température كتعطينا eau chaude ou eau froid. salinité كتعطينا eau douce eau salée. force de friction par friction vont aliser courant marin surface influence de forte. هانتوما لاحظوا هاد لا فيغور les courants océaniques par friction قالك vont aliser vent d'ouest qui agit sur les courants marins de surface. d'abord غادي ندوزو les courants de profondeur. les courants de profondeur la variation هنايا ديال la densité de H2O. la densité ديال الماء la variation ديال la densité ديال الماء. d'accord. alors هنايا سميتو entre les diverses couches l'eau plus froide تيكون plus dense. d'accord. تيكون l'eau plus froide تيكون plus dense. l'eau plus salée تيكون plus dense. alors ركزوا مزيان plus froid plus dense plus salé plus dense. l'eau chaude rend moins dense. l'eau douce rend moins dense. d'accord. la densité est faible. alors déplacement تيكون long. d'accord. يعني le déplacement ديال les masses océaniques à la profondeur est très long par rapport au déplacement à la surface. ندوزو la circulation thermohaline. شنو هي la circulation thermohaline؟ هي le courant de surface plus le courant de profondeur. كنجمعوا لي courants de surface اللي هما horizontal كنزيدوا عليهم لي courants de profondeur. d'accord. هذه هي la circulation thermohaline. alors هي la circulation thermohaline كما تشوفوا هنايا في هاد لا فيغور. لاحظوا مزيان شوفوا هذيك warm هي حار و cold هي برد. شفتوا مزيان داكشي. لك ها هو جولف ستريم هو هذا شتوه. اجي نقول لكم هاد جولف ستريم اش كيدير لينا. هاد جولف ستريم مهم جدا. اش كيدير لينا هاد جولف ستريم؟ هو اللي كيبيرمينا لو طومبيري لو كليما. اش كيدير؟ كيمشي لي زو شود ديال الكرايب كيديهم فيغ لوروب. داكوغ. لوروب راه بارده. اي لي زو فخوا ديال كندا وديال اليوروب كيديهم فيغ لي بيي بلو شود. فهمتي؟ كيدي المياه الساخنه
كيديو اللي كاينين في الكاريب كيديوهم من المناطق البارده وكيدي المياه البارده للمناطق الساخنه، يعني كيطومبيري لينا لو كليما باش ما يكونش واحد الاختلاف كبير بين الماء اللي كاين في واحد المنطقه بارده والماء اللي كاين في واحد المنطقه ساخنه. داكوغ. كون ما كانش هاد الجولف ستريم كان بيكون l'écart ديال la température بيكون plus important بين les pays ديال le nord و les pays ديال le sud. d'accord. alors ركزوا مزيان. هانتوما شوفوا هاد la circulation thermohaline قالك échange la chaleur de la mer et l'air. courant profond تيكونوا froid et très salé. لاحظوا مزيان. les courants profonds تيكونوا froid et très salé. هذا واحد منه. و courant chaud تيكونوا à la surface. d'accord. بحال البحر ما حدك غادي وكتهبط للقاع ما حد الملوحه غدا وكتزاد لا سالينيتي اوغمونت. الوغ فين وصلنا؟ في كار لا côte de la couche supérieure de la mer. هذا لي بولينغ و remontée ديال les eaux profondes. apouling ou le remontée ديال les eaux profondes. alors le premier cas, les vents écartent de la croûte la couche supérieure de la mer. La couche supérieure de la mer s'entasse au large, créant un déséquilibre. La mer se rééquilibre, la couche chaude s'enfonce, les eaux froides remontent près des côtes. Deuxième cas, le vent d'ouest, les eaux de surface s'écartent, créant un remontée des eaux profondes. Alors, désolé, la conclusion. Ça fait la conclusion d'abord. قلنا de surface كاين عندنا اش l'eau chaude et peu salée. d'accord. في البروفوندور كاين l'eau froide et salée. apouling ou remontée ديال les eaux profondes riches en nutriments. les eaux profondes تيكونوا riches en nutriments كيطلعوا. d'accord. هذاك la remontée ديالهم هو l'apouling. la circulation thermohaline. La circulation thermohaline, il y a les courants de surface plus les courants de la profondeur. Régulation de la température du globe, distribution de l'énergie de l'équateur vers les pôles. هادشي كيريغولي لينا la température ديال le globe terrestre. d'accord. وهنا تنستخلصوا باللي l'océan joue un rôle très important que l'atmosphère. d'accord. l'océan راه le rôle اللي كيلعبوا لينا راه هما بجوج مهمين ولكن l'océan بزاف حيتاش تيدي تيدي المياه الساخنه من المناطق الساخنه للمناطق البارده باش ما يوقع واحد ليكار très important. alors constatation, évolution des émissions de gaz à effet de serre. alors d'abord بدنا نهضروا على l'activité humaine. d'accord. l'activité humaine. شوف شحال باقي لينا ماشي بزاف. alors l'activité humaine. شنو هي l'activité humaine؟ هي l'activité اللي كيديرها الانسان qui agit négativement. هنا غادي نهضروا على l'effet de serre. avoir une température moyenne sur terre. هنا نهضروا على CO2, O3, CH4 و NO2. alors لاحظوا هنايا les émissions de gaz à effet de serre depuis 1850 jusqu'à 1850 jusqu'à 2010. لاحظوا شو وقعت une augmentation باينه. une augmentation au niveau du gaz carbonique CO2, au niveau du méthane et au niveau du dioxyde nitreux. augmentation très importante. d'accord. et من 1850 حتى 2010 وقعت augmentation. alors هاد CO2 عنده علاقه وطيده بلا température. هانتوما شوفوا هاد لا كورب. لاحظوا l'allure ديال CO2
والالور ديال لا تمبيراتور، يعني الشكل ديال المنحنى ديال CO2 والشكل ديال المنحنى ديال لا تمبيراتور غادي تشوفوا بلي متشابهين. فاش كيديمينيو CO2 لا تمبيراتور حتى هي كديميني، فاش كيطلع CO2 لا تمبيراتور حتى هي كتطلع. ومن هنا غنستخلصوا بلي CO2 سميتو اجي زعما عنده علاقه un lien avec la température du globe terrestre. ندوزو l'industrialisation de la planète, l'utilisation des énergies fossiles, le gaz d'extraction de la couche O3. Non, le gaz d'extraction, les gaz d'extraction de la couche O3. قرينا قبيله أو في لي زامبيرتور قريناه، جالكم باش تعقلوا عليه. شتيه وهذا لي فريون وما من بين لي غاز اللي هاي لا ديستركسيون دو لا كوش دوزون. alors ou les gaz à effet de serre اللي هما CO2 CH4 و N2O هادو agit sur كيعطيونا le réchauffement climatique. D'accord? Ou le réchauffement climatique a des conséquences néfastes sur la biosphère. La biosphère هو l'ensemble ديال les êtres vivants. يعني CO2 اللي كاين في la combustion d'énergie fossile ou كيدير l'augmentation qui agit sur la chaleur, sur la température pardon. Le CO2 la combustion de l'énergie fossile ou l'activité humaine. SFC qui est la destruction de la couche d'ozone. CH4 les agriculture قاعدوا عندهم دي تيديروا لنا لي réchauffement climatique وهاد le réchauffement climatique عنده des conséquences néfastes fâcheuses sur la biosphère. D'accord? باين هادشي واضح. لاحظوا هاد لا فيغور. Le changement climatique et ses interactions avec d'autres problèmes globaux. لاحظوا هنايا نبداو من سميتو من لوبا سميتو من الشونجمون كليماتيك. لاحظوا الشونجمون كليماتيك عنده علاقه وطيده ديغراداسيون دو سول اي حداه باش كيديغرادا لو سول ما كيكون عندنا انسوفيزون دو لا بروفيزيونمون اليمونتير. يعني سميتو تيكون عندنا نقص في سميتو في الاغذيه. فاش كيكون عندنا نقص في الاغذيه بيكون عندنا دي بروبليم دو سونتي. هادي راه باينه. التشجير تا هو ديفورستاسيون يعني اجتثاث الاشجار تا هو اجي نيجاتيفمون. ديزيرتيفيكاسيون او انونداسيون تصحر تا هو اجي نيجاتيفمون. و لي شونجمون كليماتيك تيديروا لنا لا بيرت دو بيوديفرسيتي كموتو الكائنات. dégradation de la qualité de l'air. alors هادشي باين هاد لا فيغور. لاحظوا هنايا كنهضروا على le volcanisme. دابا وصلنا le volcanisme 3.6 le volcanisme. le volcanisme تا هو راه من بين سميتو من بين الاضرار الاساسيه اللي كيأجيو على سميتو على لو كليما. لاحظوا لو فولكانيزم اجي واحد لا نياج دو سونتر شتوها. alors le rejet de CO2 et d'acide sulfurique et de cendres هادشي كله كي ريجيتيه لينا لو فولكان. هما لاحظوا هنايا او دير لينا N2CO2 cendres. هاد لو روجي تيدير موديفيكاسيون ديال الكليما.
كتولي عندنا واحد لا كوفرتور اتموسفيريك اوباك معتمه، وهي اللي كدير لنا لا فلتراسيون ديال لومينوزيتي، وكيولي لنا ان انطرينمون ديال ان غوفخواديسمون دو واحد عندنا واحد البركان انفجر ولا وطرح لينا السي او 2 طرح لينا لاسيد سولفيريك طرح لينا الصندر، وهذاك الصونشي كثير هادشي تخيلوه بواحد الكميه كبيره وشدو فواحد المنطقه ودار لي وهذاك الشيء فاش تكون طلع لاتموسفير دار لينا واحد لاكوش دار لينا واحد لاكوش اللي هي اوباك معتمه اللي خلات تحجب الاشعه الشمسيه. اش بيوقع حجبات الاشعه الشمسيه بتوقع واحد الغوفخواديسمون ديال لو كليما بيبرد لو كليما في هذيك المنطقه داكوغ. واكزومبل عاطينو هادشي تيقولوا هو الاكزومبل اكستراكسيون ديال لي ديناصور، تيقولوا بلي هادشي اللي طرا في هاد الديناصورات. الوغ à court terme, c'est un refroidissement à court terme aérosol à partir de H2S et SO2. Réchauffement à long terme بسبب CO2. يعني CO2 راه فاش تيكون CO2 كتير تتكون ريشوفمون، فاش تيكون CO2 قليل ما تيوقع refroidissement. Alors les effets induits par l'éruption volcanique de type TRAPS. لاحظوا كاع هادشي. كاينه l'éruption كتكون l'émission ديال CO2 وليميسيون ديال الكلور والفلوور كيعطيونا لي بلوي اسيد مياه الحمضيه. refroidissement global, glaciation, bassin du niveau marin. l'émission ديال CO2 راه تعطينا réchauffement global، réchauffement سخونه، anoxie marin وتعطينا crise biologique marin. d'accord. crise biologique terrestre فين كتوقع كتكون في الغوفخواديسمون. crise biologique marin كتوقع لا crise biologique terrestre marin تيوقعوا في الغوفخواديسمون. crise biologique marin بوحدها كتوقع في الغيشوفمون. d'accord. دابا هادشي كلير. réchauffement du climat en long terme تيكون في بسبب CO2. الغوفخواديسمون ديال لو كليما تيكون بسبب H2S و CO2 و SO2. دابا ندوزو لي تيب دو كليما. اولا بدا لو تيب دو كليما باش نهضروا عليه بخصنا نعطيو واحد ليشيل دوبسيرفاسيون، وهاد ليشيل بينا نديستانغيو بسببها 3 grands types. climat global ou planétaire يكون بسبب لي فاكتور استرونوميك، يعني كليما جلوبال ديال لا تير كامله. كليما زونو يعني ديال شاك زون تيكون inégal de répartition latitudinale de l'énergie solaire sur notre planète. كاينه لا زون انترتروبيكال كتكون شود، كاينه لا زون تومبيري ما بارده ما سخونه، وكاينه لا زون بولير اللي كتكون بارده. وعاد دابا كندوزو الميكرو كليما هي سيل دين فالي دو مونتان، يعني ديال واحد لا فالي دو مونتان ولا ميم دون غروت. داكوغ. هادو هما لي زيشيل. الوغ لاحظوا هنايا لا زون بولير لا زون توبيري ولا زون انترتروبيكال هادو كلهم داخلين في اسميتو في الكليما زونو. لو كليما دو لا تير لاحظوا مزيان دابا هادي لو كليما دو لا تير هنا بينا نهضروا بينا نقولوا بحاجه نديتايو فيه شويه. الوغ نبداو. كليما بولير تيكون فخوا. داكوغ. كليما بولير تيكون فخوا. الكليما تروبيكال تيكون لي بلوي فيه فابل. داكوغ. تيكون لي بريسيبيتاسيون فابل وكتكون لا بريسيون élevée. داكوغ. ركزوا مزيان. تروبيكال كتكون précipitation faible, pression élevée. Équatoriel, جاية من l'équateur, يعني au niveau des équateurs.
alors كمل. ميديتيراني هي l'été تيكون chaud sec و l'hiver تيكون doux humide. d'accord. يعني تيكون الصيف سخون وناشف جاف و l'hiver تيكون اسميتو تيكون humide. فين وصلنا؟ اوسيانيك راهما لي ريجيون افيك ان كليما اوسيانيك تيكونوا ناجو سوفون ناجوز يعني كيكون فيهم سميتو فيهم الغيوم humide. Puis les océans fournissent énormément la vapeur d'eau de l'atmosphère كيكون واحد l'échange ديال la chaleur entre l'eau et l'air قلنا قبيله فاش هضرنا على l'atmosphère nettement plus petit sur les côtes concentrent des continents. قال لك لي ديفيرونس في لا تمبيراتور هنا هاد سميتو هاد التبادل ديال لا شالور اونتر لو اي لير هو اللي تيخلي لا ديفيرونس في الحراره ما تكونش كبيره سميتو ما تكونش كبيره بحال سميتو بحال لي كونتينون. فهمتي الكليما كونتينونتال تتكون فيه لا ديفيرونس ديال لا تمبيراتور تري امبورطونط كتكون باينه. وفي الكليما اوسيانيك كيكونوا لي شين دو مونتاني. اكزامبل الصويره سي ان كليما عندها كليما اوسيانيك واحد المنطقه اللي كتميز بكليما اوسيانيك جات في جنب البحر ساحليه. الكليما كونتينونتال تيكون موان توشي باغ ليفي دي اوسيون حيتاش تيكون بعيدين عليه لي اوسيون الوغ تيكون فيه ليفير فخوا قاصح ولي زيتي شو. هادشي علاش مراكش تيكون فيه الصيف سخون بزاف والبرد بارد بزاف بحال مراكش. داكوغ. الوغ كنتمنى هذا سميتو بعدا ميديتيراني و اوسيانيك و كونتينونتال هاد لي كليما راهما كليما تومبيري. و تروبيكال و ايكواتوريال هذا راه كليما بلاتي ايكواتوريال و تروبيكال هادو راه سي ان جونغ دو كليما انتر تروبيكال. وعاد كليما بولير راه باين لي كون فخوا. الو كنتمنى هاد لا فيديو تكون باينه مزيان وواضحه وديروا لا بريز دو نوت نتوما كتفرجوا فيها. تنكمل لكم هذا نبقى غدا مع سميتو مع البوليكوبيي و لي بي دي اف اون باراليل باش نكملوا علينا هذا الموديول ان شاء الله. الو au revoir.